جی السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ میں امید کرنا کہ میرے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ دوستو، ایویں دل آہدا پیا ہے دوستاں دے نال گپ شپ لاوݨ تے۔ تے پچھلے ݙینہواراں ساݙے سرائیکی کوٹ ادو، سرائیکی دھرتی دے خوبصورت شہر سائیں اشرف مشکور سئیں ہن دی کتاب آئی ہے جیوݨ کھوہ دا پاݨی۔ جیوݨ کھوہ دے پاݨی تے ڳالھ مہاڑ کریسوں اتے اے وی ہک اعلان کریندا ڄلاں کہ ہفتے آلی ݙینہوار، 14 ستمبر کوں ہفتے آلی ݙینہوار 2 وڄے ݙینہہ دے پریس کلب کوٹ ادو وچ ایندی، جیوݨ کھوہ دے پاݨی دی تقریب رونمائی کریندے پئے پاکستان سرائیکی رائٹر فورم دی طرفوں۔ تے تساں سارے دوستیں بھراویں کوں ایندا کانڈھا تھی ڳیا۔ دوستو، جیوݨ کھوہ دا پاݨی پروفیسر اشرف مشکور سئیں ہن دی کتاب ہے۔ اے کتاب جھوک پبلشر ملتان ظہور دھریجہ سئیں ہن چھاپی ہے۔ تے انہاں دا آغاز انہاں کیتے ہک پہلے شعر توں کہ کلہا کمرہ کلہی ٹیبل تے ݙو کپ چاہ دے لاتھے ہن۔ میکوں مشکور لڳدا ہے، میݙا اشرف کلہا تھی ڳئے۔ کلہا کمرہ کلہی ٹیبل تے ݙو کپ چاہ دے لاتھے ہن۔ میکوں مشکور لڳدا ہے، میݙا اشرف کلہا تھی ڳئے۔ اے سئیں ہن دی کتاب دا آغاز ہے۔ تے انہیں انتساب لائے سئیں اپݨے دھیریں فاطمہ تے زہرا دے ناں، جنہاں دی جی میݙے جیوݨ دی دلیل ہے۔ اے انتساب انہیں کیتے۔ سݨا سئیں، کتاب دا ناں جیوݨ کھوہ دا پاݨی ہے۔ تے انہیں کمپوزنگ دے وچ ناں ݙتے پروفیسر اقبال ناصر سئیں ہن دا، جھوک پبلشر اینکوں چھاپے۔ جو توں جے اپݨے قبیلے دا مخلص ہوندا، تیݙے لشکر دا جھنڈا اچا ہووے ہا۔ ٻیا شعر ہے کہ کتنے پتھر ایندے منتظر ہن پئے، کھٹا کھاسی جیڑھی ٻیر پھلدی پئی ہے۔ اے شعر میݙے دل کوں وی کمال دا لڳدا ہے اور کمال دا انہیں شعر لکھے کہ کتنے پتھر ایندے منتظر ہن پئے، کھٹا کھاسی جیڑھی ٻیر پھلدی پئی ہے۔ خوبصورت شعر دا آغاز کیتے انہیں۔ اچھا، انہیں جیڑھا ایندا تاثرات دی ڳالھ کرنے، پہلے پہلے انہیں لکھن اپݨے، یعنی کہ کمنٹس کہ میں نہیں بس توں، میں کون ہاں؟ ایں ہک سوال میکوں بھوئیں دا غز بݨایا۔ جنگل چھاݨے، ویرانے ولھیٹے، دریاویں کوں ہاتھ کیتا، سمندریں دیاں گہرائیاں ناپیاں۔ خلا اچ خیالیں دے تیر مارے، میں کون ہاں دی ݙس نہ ملی، پر نہ ملی۔ ول ہک قلندر مزاج شخص میکوں ݙسایا کہ ایں بھا لڳی میں دی نفی کر، جݙاں نفی کیتی تاں میکوں میں نئیں، بس توں دا نشابر جواب ملیا۔ میکوں میݙی میں کوں مارݨ دا مشورہ ݙیوݨ آلی شخصیت، میں جیہے پتھر کوں تراشݨ آلا جوہری درویش صفت انسان میݙے استاد عزیز سرکار شاکر مہروی مرحوم رحمت اللہ علیہ ہن، جنہاں دی صحبت اچ میں زندگی کوں پڑھیا تے ول سدھ پئی جو زندگی کھیݙ ہے ݙو جہانیں دی۔ ایں بھوئیں دے سینے تے ساݙا آوݨ ہک معاہدہ ہا۔ اوں معاہدے دے تحت اساں ایں بھوئیں دے سینے تے اترے ہیں۔ اے انہیں آغاز کیتے اپݨی۔ سئیں اے ڈی خان صاحب، تہاݙیاں محبتاں سئیں، تہاکوں سلوٹ کریندے ٻیٹھے ہیں۔ تہاݙا پیار ہے سئیں، تساں ساݙا پروگرام دا حصہ بݨے ہو، تساں پروگرام سݨدے ٻیٹھے وے سئیں۔ مزمل چوہدری سئیں، تہاݙا وی ٻہوں ٻہوں شکریہ، محبتاں ہن سئیں۔ اے انہیں اشرف مشکور سئیں ہوݨی اپݨی کتاب دا آغاز کیتا۔ اچھا، اوندے بعد اینکوں لکھیا سئیں، جیوݨ کھوہ دا پاݨی، ظہور دھریجے سئیں ہوݨی، انہاں آکھیا کہ پروفیسر اشرف مشکور سئیں دا شعری مجموعہ جیوݨ کھوہ دا پاݨی میݙے سامݨے، حمد، نعت، کافی، غزل، ݙوہڑا، قطعہ سب کجھ ہے، پر میں اڳوں ڄل تے ہک ݙو نظمیں دی ڳالھ کرݨ توں پہلے آکھݨا چاہنداں جو اشرف مشکور سئیں استاد ہن، سرکاری سکول دے ہیڈ ماسٹر تے پرائیویٹ سکول دے پروفیسر ہن۔ استاد قوم دا معمار ہوندے۔ اشرف مشکور سئیں اپݨی سرائیکی قوم دا درد رکھݨ تے رکھدن تے چاہندن جو وسیب دے ٻال اپݨی ماء ٻولی دی تعلیم حاصل کرن۔ مشکور سئیں چنڳے شاعر ہووݨ دے نال نال چنڳے دوست وی ہن۔ اپݨی دھرتی، اپݨی مٹی، اپݨے وسیب، اپݨی ماء ٻولی دے نال محبت کریندن۔ شاعری دے استاد شاکر مہروی سئیں ہن، ݙاݙا استاد احمد خان طارق۔ شعری حوالے نال وݙے گھرانے دے اے فرد ہن۔ انہیں خوبصورت انداز دے نال اسد رحیم اسد سئیں، وعلیکم السلام سوہݨا بھرا۔ الحمدللہ سئیں، میں ٹھیک ہاں جناب، تساں سݨاؤ؟ جناب ہوݨی دے مزاج ٹھیک ہن؟ اے تھوڑا جیہاں اساں انہاں دے ظہور دھریجہ سئیں ہوݨی دے کمنٹس وچوں تاثرات جو ڳالھ کیتی کہ سنڄاپو اسلوب دا سنڄاپو شاعر۔ اے کون آہدن کہ پروفیسر شبیر ناز سئیں ہوݨی شاہ صدر دین توں او ڳالھ کرن کہ اشرف مشکور ہک سینئر شاعر ہے، اوندی شاعری دا سفر کئی سالیں توں محیط ہے، اوندیاں ہݨ تئیں شاعری تے کئی کتاباں آ چکیاں ہووݨیاں چاہیدیاں ہن، مگر پتہ نہیں اوندا پہلا مجموعہ اتنی دیر دے بعد کیوں منظر عام تے آندا پئے، مگر اے حقیقت ہے جو او نہ صرف سرائیکی ادبی حلقے بلکہ سارے وسیب دے سامعین اچ ہک متعارف تے سنڄاپو ناں ہے، ہک مقبول شاعر ہے۔ میݙے نزدیک سنڄاپو اسلوب دا سنڄاپو شاعر ہے۔ کہیں وی شاعر دا اسلوب دراصل اوندا تشخص تے اوندی سنڄاݨ ہوندے۔ اپݨے جداگانہ اسلوب بݨاوݨ تے ہک عمرہ لڳدی ہے۔ اے سئیں پروفیسر شبیر ناز سئیں ہوݨی آہدے پئے ہن۔ تاں جناب ہوݨی اسد رحیم سئیں، ڳالھ تہاݙی ٹھیک ہے۔ ایویں ہے جو میک کونی لئی ٻیٹھا تے ول اگر پکھا چلے نا تے شور آندے۔ بس ایویں عادت پوری کرݨ دی خاطر ایویں 2 منٹ کیتے، چلو اساں ہک کتاب دے پیغام وی پہنچ ویسی، بلکہ اسد رحیم اسد سئیں ہوݨی کوں وی کانڈھا تھی ڳیا جو 14 ستمبر کوں آوݨ آلے ہفتے آلی نہار 2 وڄے پریس کلب کوٹ ادو اچ ایں کتاب دی رونمائی کریندے پئے ہیں۔ اچھا، اڳلی ڳالھ ہݨ مشتاق سبقت سئیں ہوݨی، اللہ انہاں کوں جنت نصیب کرے، کہ او آہدن کہ گاندھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ میں اشرف مشکور دا کلام سݨ کے، سئیں اشرف مشکور دا کلام سݨ کے ایں لڳا جو مشکور ساݙی دھرتی دا ہک باشعور بھاڳ وند شاعر ہے، ایندے اندر ہک سنڄاپو جوڳی موجود ہے۔ ایندے جوڳی موجود ہن تے اساں وی اپݨے جذبات تے قابو نہ رکھ سڳیوسے تے ساکوں وی آکھݨا پیا جو دھرتی دا ہک سنڄاپو، ہک سچا جوڳی رنگیں بھریا شعور دا مچ بھڑکیندا نظردے۔ اے جناب ڳالھ کریندے پئے ہن سئیں مشتاق سبقت سئیں ہوݨی، تے ایندا حصہ اڳلا ول تھوڑی دیر تئیں ولا او وی یعنی کہ کلام دے اتے محیط او ولا ڳالھ کریندے ہیں تہاݙے نال۔